لطيف سائين اسان کي علم سيکاري ٿو. علم سيکارڻ جا اڄڪلهه اسان وٽ وسيلا آهن بابا اهي ڪتاب آهن اهي پينون آهن اهي اسڪول آهن اهي يونيورسٽيون آهن ۽ استاد اهي ماڻهن کي علم ڏين ٿا پر هي لطيف سائين هي عام رواجي ڪتاب ته پڙهيل ڪونه هو نه ڪو مدرسن جو پڙهيل هو. هي ڪائنات سڄو ان جو ڪتاب هئي. ڌرتي کي ڏسندو، غور فڪر ڪندو، ان منجهان ڪو نه ڪو جيڪو آهي سو نسخو ڪڍي وٺندو. وڻ ڏسندو، وڻن کي ڏسندو، وڻن مان جيڪو آهي سو ڪو نه ڪا، ڪا نه ڪا حڪمت جي ڳالهه ڪڍي وجهندو. معنيٰ هي سورس جيڪو آهي، سورس آف ايجوڪيشن، ايجوڪيشن جو سورس جيڪو آهي، اهو ئي ڌرتي آهي، اهو ئي ڪائنات آهي. هاڻ لطيف سائين ڌرتي کي ڏسي ان مان ماڻهو جي جيڪا سگهه آهي، جيڪا طاقت آهي ماڻهو جي يا پاور جيڪو ماڻهو جو آهي ان جو جيڪو آهي سو اسان کي تخمينو ٿو لڳائي ۽ اسان کي ٻڌائي ٿو ته هي جيڪا ڌرتي آهي اها ڪنهن زماني ۾ سڙيل هئي ڌرتي اها باهه جي کورن منجهان نڪتي آهي. اڃا لکين سالن کان پوء جيڪو آهي سو انهن آهستي آهستي جيڪو مينهن وٺا آهن پوء ڌرتي جيڪو آهي سو باغ بهار ٿي. ان کان علم سکو. کاڻي ڌرتيء سک خاص نڪتو کاڌ جو. کان ته معنيٰ صبر، سهپ ۽ طاقت. ان جو خاص نڪتو جيڪو. عام نه خاص. ڏسو ان کان سکو، کاڻيء ڌرتيء سک، خاص نقطو کاڌ جو. کوهاڻا کوهه کڻي، ماس ڪپينس مک. توهان ڏٺو هوندو جڏهن کوهه کڻندا آهن، کاٽيون کڻندا آهن ته ڪيئن جيڪو آهي سو ان جو ماس ڪپيندا آهن. مٿان سڪي مٽي ڪپيندا آهن، پوء هيٺان وري جيڪو آهي سو گپ جيڪا اچي ويندي آهي اها ڪٽيندا آهن. واري اچي ويندي آهي، ان کان پوء هيٺ جيڪو آهي سو پاڻي هوندو آهي. سئو سئو جيڪو آهي سو فٽن تي پاڻي هوندو آهي، ٻه ٻه سئو، ٽي ٽي سئو فٽن تي. ڪٿي کوهه واريون ننڍڙيون ويجهو پاڻي آهي ته اتي جلدي جيڪو آهي سو نڪري ٿو اچي ويهن پنجويهن فٽن تي. هاڻي اهو ڪيئن جيڪو آهي سو ان کي کوٽين ٿا، ان کي پٽين ٿا، ان کي پوء به ڌرتي ڪاوڙجي ڪانه ٿي. ڌرتي وري به توهان کي نور جا نار ٿي آڻي ڏي، توهان کي پاڻي آڻي ٿي ڏي، توهان کي زندگي جيڪا سا توهان کي آڻي ٿي ڏي. لطيف سائين چوي ٿو کاڻي ڌرتيء سک خاص نقطو کانڊ جو، کوهاڻا کوهه کڻي ماس ڪپينس مک. ڪيئن ان جو ماس ڪپين ٿا، ان جي مک ڪپين ٿا، پوء به چئي ٿو هو ڪاوڙجي نه ٿي. ماء آهي نه ماء ڪيئن ڪاوڙجي. کوهاڻا کوهه کڻي ماس ڪپينس مک، پوء به چئي ٿو تاب نه آڻي تک. نه ڪو تاب ٿي آڻي، نه ڪو تکي ٿي ٿئي، نه ڪو ڪاوڙجي ٿي، نه ڪو ڏمرجي ٿي. ماء آهي ان کي پيا پٽيو سٽيو ڪٽيو ماء ويچاري ڪاوڙبي ڪانه، ابا ابا پئي ڪندي. پٽيندي ته به چوندي ابا ٻيڙي تري. ڌرتي به ماء آهي ان ان کي سنڀاليو. ڌرتي کي سنڀاليو، ڌرتي جا درياهه سنڀاليو، ڌرتي جا وڻ سنڀاليو، ڌڻ سنڀاليو. توهان جا ٻچڙا بچي پوندا. ڌرتي دين ڌرم آهي، ڌرتي ئي سڀ ڪجهه آهي. اها ڌرتي بچايو. جنهن جي لاء لطيف سائين چوي ٿو ته کاڻي ڌرتيء سکو، ان سڙيل ڌرتي کان سکو. کاڻي ڌرتيء سک خاص نقطو کاند جو. ويهي غور فڪر ڪريو ته ڌرتي ڇا ڇا نه سٺو آهي. ڇا ڇا نه سٺو آهي، گرميون سهي ٿي، سرميون سهي ٿي، پوء به اها جيڪا آهي سو توهان کي پاڻي جا نار آڻي ڏئي ٿي، مٿي جيڪو آهي سو توهان کي ڌن ٿي ڏئي، توهان کي وڻ وڻڪار، ان، ڀاڄيون، ميوا ٿي ڏئي، توهان کي مڇيون ٿي ڏئي ۽ هيٺ وري توهان جي لاء پاڻي، پاڻي جا نار جيڪو آهي سو وهن پيا ڌرتي ۾، توهان جي لاء نار پاڻي جا جيڪو آهي سو اندر اندر به درياء پيا ٿا ڌرتي ۾ وهن توهان جي لاء. پوء ان ڌرتي کي بچايو. ڌرتي کي پٽيو نه. اها ڏاچي آهي خدا جي ڏاچي کي پاليو ان کي. ان کي پاليو ان کي گاهه کارايو ان کي سانڍيو سنڀاليو. ڦل به توهان کي ڏيندي کير به ڏيندي سڀاڻي چڙهجوس ۽ پوئڙي ٿئي وري کائي به ڇڏجوس. هي ڌرتي به ائين ئي آهي ان کي پيا کائو. لکين سال ماڻهو هئا پئي کاڌائون، هلي پئي جيئي پئي، اڃا به جيئي ۽ جيئاري پئي، تنهن جي ڪري توهان اها جيڪا طاقت آهي پاڻ ۾ اها پيدا ڪريو جيڪا ڌرتي منجهان لطيف اسان کي سيکاري ٿو. کاڻي ڌرتيء سک خاص نڪتو کانڊ جو کوهه آڻا کوهه کڻي ماس ڪپي نس مک. پوء به چئي ٿو تاب ناڻي تک ٿي نار آڻي نور جو. نه ڪو ڪاوڙجي ٿي نه ڪو وچڙي ٿي نه ڪو ورچي ٿي. نور يا نار آڻي ٿي ڏي توهان کي ڏي پاڻي کي نٿي چئي نور ٿو سڏي ۽ واقعي نور آهي. پاڻي آهي ته نور به آهي روشني به آهي پاڻي ناهي ته ڪجهه به.